السلام علیکم ورحمۃ اللہ. بسم اللہ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ. مرچی رمضان یازدمی روچیں او ما ترجمہ کنگئیں سورۃ یوسف گوستگی آیتانی سرا من لوٹاں انگا گیشتر کمو بوشتیں گو گیشتر آیتاں پیسرگی آیتاں گیشتر لحت درس دروس مسائل چا ہما آیتاں بزیریں بچہ ہنچو کے حبر بیت یوسف درمیانہ او وزیر جنین ہنچو کہ وزیر وتی جنین وستا گو کہ تو توبہ استغفار بکا ڈائریکٹ آیت اتک جنین حبرہ لگتا بزے حبر شنگو تالان بیت حقیقتاً چوشیں حبراں کئی شنگو تالان کنتے کہ آئین دلتو کا اللہ ترسنے کہ آنی اما ضعیف ہیں آج چوشیں حبراں شنگو تالان کنا اگر مردمی دستا تی کرم سر بیت مثلا مردمی گما غلط کاری بیتا مردمی گما بدپیلی بیتا مردمی گما خطا کاری بیتا تی سرا واجب چیئیں تی سرا واجب ہمشہ تو ای سرا ستر بکاں تو منند مجلسان چوشیں حبراں شنگو تالان مکاں. نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی من ستر مسلما سترہ اللہ فی الدنیا والآخرہ گشتن تو وحدی کہ مسلمان سرا ستر کنے اللہ ترا ستر کنت دنیا و آخرتا جائز نہیں تو شنگو تالان بکنے اگاں واقعی چوشیں مسئلہ بیتا مردینی دستا یہ حبر بیتا جنینی تو کا چوشیں حبری بیتا تھی وستا جائز نہیں شمی وستا شنگو تالان بکنے کئی دستا غلط کاری نبی کہ ما پرشتہ انسان پرشتہ نہ ہاں انسان پیغمبر نہ ہاں مردمی دستہ ردی بھی مردمی دستہ خطا یعنی بدپیلی بلکہ بیتتے تئی دستہ بھی ہمیں مردم کے تاو نندے مجلسہ مردمان باپوشتہ حبر کریں تئی تو کا بھی عیب ہستے ہیں تئی تو کا بھی ہنچیں حبر ہستے ہیں تو وش نہ ہے کہ کس مردم یہ چیزاں بیزاں کے تو کا عیب ہستا تو لوٹے کے باندھا بنندانتے تئی باپوشتہ حبر کرنا تی ہمیں عیباں شنگو تالان بکنا ترا وش نبی نا گوڑا تو بھی مردمان سرا ستر بکا اللہ تی سرا تی عیبانی سرا ستر کنتے. واللہ سبحانہ وتعالی فرمائنی ان الذین يحبون ان تشیع الفاحشة في الذین آمنوا لهم عذاب علیم في الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون. اللہ فرمائنی گشتیں بے شک آ مردم کے دوست داری کہ شنگ بھی بیتے مسلمانانی تہا بی حیائی آیان وستا دردناک عذاب ہستیں دنیا و آخرتا اللہ زان تو شما نزانے. تو وحدی کے نندے مجلسان چوشیں حبر کنے تو بزان مردمان تو کا شایع کنے گائے ترا وشی بیتیں کہ بے حیائی ابر مردمان تو کا شنگو تالان بھی گوڑا اللہ پرمانی چوشیں مردمان وستا دردناک عذاب ہستیں دنیا و آخرتا اللہ زان تو شما نزانے. مردمان سرا ستر بکا تاکہ اللہ بھی تی سرا ستر کنتے. او دومی مسئلہ چا او درس آیتاں چی زیرگ بیتے ہم دا کہ اللہ سبحانہ وتعالی یوسف بارے گوش گئیں کہ یوسف در رہن وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُمْ مِنَ الْجَاهِلِينَ. یوسف در رہن گوشتا من پروردگار اگاں تو جنینانی مکرہ چمنا چی دیر نہ کنے من بلکہ شانی نیمگا میل کنا او من چا جاہلان بیان. ادا یہ آیت معنی چیئے بزا ہما چیز کہ جنینہ شروع نشتا وزیر جنین ملامت کتے و تنز کتے و میارک کتے گوشتے کہ وتی غلام دوستیا شیدائیں گمراہی تہائیں ای حبر ای عیب و ای چیز آئین وتی سرابی کپت. ادب چھ وشگائیں اللہ سبحانہ وتعالی یوسف بارایا گوشتا اگر جنینانی قیدہ و مکرہ منا چی دیر نکنے بزن جنینا ای چیز بھی چھ یوسفہ لوٹے یا برے کئی سر تنز کتے وزیر جنینے آئین وتی سرا بھی ای چیز اتک. ادا چھ ہمیں زیرک بھی گوشتا کنی بینی و تارا بسنبال واللہ ما ہنچے مردم زانی کہ وحدے دگرانی ننگے پوشتہ حبر کتگے دگرانی عزت و غیرت پوشتہ حبر کتگے آیانی وتی سرا ای مسئلہ کبتگاں وتی جنین چوکانی سرا ای مسئلہ کبتگاں دگرانی ننگو و غیرت و عزت و شرپ با پوشتہ حبر مکاں اگر تو ای چیزہ بیکنے تھی سرا بھی ای چیز واقعہ کے تو کپی ہنچوش کنی بینی. و حدیث نبی صلی اللہ علیہ وسلم اتکا کما تدین تدان
ہمیں ڈولک کے تو دیگرانگو کنے تیس گوما بھی ہمیں چیز کنک بیتے ہیں وہ تھارا بسنبال دیگران سر تنز مکان دیگرانی عزت و غیرت و حیاء باپوشتا عبر مکان ہنچو ما شروع گوشتگا اگان تو بھی حبری عشق و ستر بکان تاکہ اللہ تیسرا ستر کان لہتے سلف ہنچو پرمائننتے صالحین سلف گوشتا ہنچے مردم ما دیتا کہ آیان تو کا ہچ عیب ما نبیتا وحدی کے دیگرانی عیبانی بارہ حبر کتگے آیان تو کا ہمیں عیب اتکگا و ہنچے مردم گوشتے بیتا کہ آیان تو کا بعض عیب ما بیتا بلے دیگرانی عیبانی سرا حبر نکتگے دیگرانی باپوشتا حبر نکتگے اللہ آیانی تو کا چی عیب بورتگا بزا نیکو صالحی مردم بیتگا ہنچو مگو کونی بینی و تارا سنبال او سیمی مسئلہ اے آیتان چی زیرک بیتے لہتے مردم چی کھاں نی لوٹیتے کہ یک حبری ایشی کتا ایکی باریا نی لوٹی ہمیں حبرہ شینگو تالان بکاں کہ مردم دروب بزانا پلانیہ چشیں کاری کتا چشیں بد پیلی کتا مجلسہ نندی چو اے حبرہ درکنتے پا افسوسی شکلا گوشتا یار افسوس منا پلانیہ چھرے مردمی چشیں کاری کتے اسی عبایدیں چو ماں کتے یار من کوہتا یہ حبرہ کہ پلانیہ چشیں کار کتا یا پلان جنین گما چشیں کاری بیتا جنین حبر کنا یا کہ مردین حبر کنا اے لوٹیتے کہ حبر در بے بلے مردمانی دیما وطارا ہنچو کان کہ منا افسوسیں پلانیہ ای کار کو من کوہتا پلانیہ چیا چوکو آوتی دل تو کا زام من لوٹ گائیں کہ مردم اے حبرہ بزانا اے حبر بیشنگی تو بپیلیتے بلے اے حبرہ در کن گئیں چیئے شکلا افسوسی شکلا من کوہتا پلانیہ چشیں چکار چیا کو غیبت ہمشی اوشک بھی اللہ سبحانہ وتعالی فرمائنیتے ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم اللہ فرمائنی گوشتے شمارا وشی بھی کہ کسی مردمی وتی مرتگین برات گوشتا بوا گوشتے شمارا اے دوست نبی نا بطرس سے چا اللہ مزنی توبہ قبول کنو کہ مزنی مہربانی سبحانہ گوڑا اشیا غیبت گوشک بیتے بچا غیبت شکل اللہ چیدہ بزن تی برات مرتا تو آئیے گوشتا ورگائی تی برات جنازہ تی دیما ایریں آئیے لاش تی دیما ایریں آئیے جون تی دیما ایریں تو آئیے گوشتا ورگائی خیال بکنے ای منظرہ شما ای چیزہ نبی صلی اللہ علیہ وسلم یا روچے صحابہ جست کتن گوشتے شما زانے غیبت چیا گوشک بھی صحابہ فرمائیں گوشتے اللہ واللہ رسول بزانت نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے غیبت ہما ہیں کہ تو تبرات یہ مردمی باپوشتا حبر کو آئیہ وحدی کے حبر سر بیتا اوش نبی تو ہنچے حبر کنے آئیہ اے حبر سر بیتا مردین بکنے اشار یا کہ جنین بکنے آئیہ یہ چیز وش نبا کہ تو چیا یہ حبر منی باپوشتا کتگا گوڑا ایک صحابیہ دار رہے ہیں تو گوشتے یا رسول اللہ ہمیں چیزاں کے من گوشاں آئی تو کا ہستا بزائی ایبان کے من ذکر کنگائیں یہ حبر من کنگائیں آئی تو کا ہستا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے غیبت جند گوشتے غیبت جند ہمیشہ کہ وحدی آئیب کے آئی تو کا ہستا تو بنند مجلس آئی باپوشتا حبر کنے غیبت وہ ہمیشہ اور آج چیز کے آئی تو کا نیستا تو آئیے ابزاں تہمت جنگائے غیبت منی دوستاں یک مزنی کبیریں گناہی بی بی عائشہ یروچی نبی صلی اللہ علیہ وسلم و دیما گو حسبک من صفیہ انہا قصیرہ بی بی عائشہ ہمیں فرمائیں گوشتے صفیہ پٹکین جنین نبی صلی اللہ علیہ وسلم زہر گئے گوشتے بی بی عائشہ تب کہ ہنچی یک کلمتی گوشتا اگاں ای زیرک بی بی دریائے بوکدیک بی بی ہمیں حبر یکیں کلمہ کہ پٹک کے گوشتے اگاں دریائے بوکدیک بی بی دریائے آپ بدل بھی دریائے بو آپ رنگ و آپ تام پا یکی ہمیں حبرہ کے بی بی عائشہ کتگا گوڑا چھتو وحدی ماں نندے مردمانی ننگے پوشتا حبر کنے مردمانی شرف پوشتا حبر کنے مردمانی حیاء و غیرت پوشتا حبر کنے یہ ایک مزنی کبیریں گناہی غیبت یک کبیریں گناہی بتسنبالے اتارا چھے غیبتا
وتی مجلساں پاک بکنے چا غیبتا دگر با پوشتا خبر مکنے. و چارمی مسئلت یا درس دا زیرک بھی چا گوستگی آیتا بچا وحدی کے آیا جنینا وزیر جنینا ای مجلس جوڑ کو و جنینا نے دیما یوسف درت آیا وتی دست بور رہتا گوڑا ادانی وزیر جنینا چے گو گوشتے ہمیں مرد میں کہ شما اشی بابتا منا ملامت کتا و تنز و میارک کتا. اگر میں شروع و شمارا یاد شروع وحدی کے ہنچو کیسا واقعہ بیتگا کمرہ توکا وحدی کے وزیر اتک جنین مردین اتک جنین چی گو وتی مرد وستا گوشتے مردم کہ تی جنین آگو بد پیلی لوٹیتے ہیں آئیے سزا ہمیشہ کہ زندانہ کنک بی قید کنک بی یا کہ دردناک عذاب دیکھ بی یا بری چی نمن نتی شروع آنا وحدی کے کمرہ یہ چیز بیتگا بلے دا بچا جنینہ نے دیما نے چیئے گوشگائیں کہ ہمیں مرد دیں کہ اسی بابتا ہمیں مرد میں کہ اسی بابتا شما من ملامت کتا ادا بزن اقرار کنگائیں گوشتے من لوٹتا چاہیے جندہ کلا گرگ بزا من لوٹتا کہ مناگو ایک کارا بکاں ہاو من لوٹتا کہ مناگو ایک کارا بکاں ادا نی اقرار کنگائیں ادا زیرک بیتے یک در سے اگا مردم یہ دستا غلط کاری بھی مردم یک غلطی چیزیں کنگائیں چھیریں مردمان دیما نہ کنگائیں چھیرکانی چیزا کنگائیں مردمان چی دیر مردم مگندہ منا اگا تو دیت ای مردم تو میا مردمان توکا ایشی شنگ مکا چیا ہنی ای چھیرکانی چیزا کنگائیں کس صحیح نہیں لیکن اگا ای خبر باندھا شنگ و تالان بھی ای گوڑا سر عام مردمان دیما ای چیزا کہاں مجھتے مردم کس صحیح ہے میں گوڑا اتر چیا چھیر بھی دیا گوڑا مردمان دیما سر عام ای چیزا کہاں ہنچو ای جنین وزیر جنین وحدی کے خبر شنگ و تالان بھی جنینان تو کا مجھتے ہو من ای خبر کتا من ای چیز کتا و من لوٹتا کہ یوسف منی گوما ای کارا بکھنتے شروعات رسی تھی وحدی کے خبر در نیت کگا خبر چیرا وحدی کے خبر شنگ و شایا بھی تو تالان بھی مجھتے ہو من کتا و من لوٹتا ای چیز و ہنچو گوشان توری تربیت تو کا تو مثلا دی تی گوانڈی چوک کی سگریٹ تو دی کشگائیں یا جاگیے تو دی تو بوچت کہ سگریٹ کشتا چھیرکانی سگریٹ کش کی تو میا چوکان وتی درستین چوکانی دیما جنین چوکان دیما ای خبر مدے ای چیز ظاہر مکا انہ تنہا ای نصیحت بکا ای سوچ بدے ہر چگندگی غلطیں کاری کتگی درستانی دیما ای ملامت مکا چیا اگاں تو درستانی دیما ای ملامت بکنے باندھا ہمیں چیز گوشی کہ درست صحیح ہے گوڑا من چیا چھیرکانی سگریٹ بکشا یا چیا من چھیرکانی چیزا بکنا گوڑا درستی مردمانی دیما کنتے انہ تنہا مردمی غلط کاری بیتا تی چوک کے چھیرکانی چیز کتگی تو ای تنہا بزی یک کر را نصیحت بکا او سوچ بدے. او پنچمی مسئلہ ادا زیرک بھی چاری آیتا چا یوسفہ ہمیں گو کہ آیتات کگا یا اللہ جنینہ نے مکرہ اگاں تو مناچی دیر مکنے ما آئین نیمگا میل کنا گوڑا انسان مدام دعا بکا مدام بگو یا اللہ تو منا پناہ بدے یا اللہ تو تی ترسا منی دل توکا بدے یا اللہ منی ایمان مضبوط بکا یا اللہ منا تو پناہ بدے چا مثلا گناہاں چا بدکاریاں چا چین چیزاں چا یوسف پیغمبری چوکی پیغمبری نماسگے پیغمبر کڑا سگے درو پیغمبری سلسلے بلے کیا چی لوٹ گئیں گوشتے یا اللہ شانی جنینانی ای مکرہ وی لوٹا تھاو منا چی دیر بکا تو اگر یہ چیزیں منا چی دیر نہ کنے میں شان نیمگا میل کنا چا انسان ضعیف ہے انسان ہر ٹیمبا بلکہ شیطان ایہ رد دنتے ایہ چھیں کاران تو کا پیر رینیتے بد پیلی تو کا غلط کاری تو کا پا گوڑا مردم مدام اللہ چی دعا بلوٹتے کہ یا اللہ تو وط منا پناہ بدے او اے لہتے مسائل تا ما چاہی آیتاں زورتا و باندھا انشاءاللہ پدا میشو میں ملاقات بیتے والسلام علیکم ورحمۃ اللہ.